سلام ساٿيو ساٿي اڄ پاڻ ڳالهايون ٿا دنيا جي سميت جيڪي پڙهيا لکيا ماڻهو آهن انهن سان ۽ ٻيا جيڪي صفا اڻ پڙهيا آهن جن کي اڻ پڙهيو چيو ويندو آهي انهن سان ڇو جو ڳالهايون انهي تي ٿا ته پڙهيو لکيو ۽ اڻ پڙهيو ماڻهو چئبو ڇا کي آ اسان جي سماج ۾ پڙهيو لکيو ماڻهو انهي کي چئبو آ جيڪو جج هجي، وڪيل هجي، ڊاڪٽر هجي، سياست ڪندڙ هجي، سرمائيدار هجي، جاگيردار هجي، اهي سڀ پڙهيا لکيا ماڻهو آهن. مثال طور ان سرمائيداري دور ۾ مزدور به پڙهيو لکيو ٿيندو آهي پر وڌ ۾ وڌ هاري ۽ پورهيت جيڪو معنيٰ مزدور آهي انهن کان بنا سڀ پڙهيو لکيو ماڻهو آهي. هن دنيا کي جيڪو اڄ ڏينهن تائين خوبصورت بڻايو آهي ٿورو گهڻو جيئڻ لائق بڻائي آهي اها پڙهيل لکيلن بڻائي آهي. مثال انسان سمونڊ جي تري ۾ نه پئي رهي سگهيو پر هن پڙهيل لکيل ماڻهو آبدوز ٺاهي ڇڏي ته سمنڊ جي تري ۾ رهي. ماڻهو اڏي نه پئي سگهيو پر هن پڙهيل لکيل ماڻهو جهاز ٺاهي انسانن سون کي اڏاري ڇڏيو. هن ڪائنات کي جيڪو خوبصورت بڻايو اهو پڙهيل لکيل ماڻهو بڻايو آهي. پر هن ڪائنات ۾ اڄ ڏينهن تائين جيڪا تباهي ڪئي آهي انهي جو ذميوار به وري به پڙهيو لکيو آهي. اهو ڪيئن ته اڻ پڙهيل رڳو کير ۾ پاڻي وڌو هوندو، جوئر ۾ ڪواڪر وجهي کپائي هوندائون، بيمار ڍور واپاري کي ڏنو هوندائون. پڙهي لکيو وڪيل آ اسان وٽ. بيدردي سان قتل ٿيندڙ انسان ماڻهو انهن جو پئسن عيوض ناحق خون لوڙهي ڇڏين. پڙهيو لکيو اسان وٽ پوليس ٿيندي آ جيڪا پورهيت ماڻهن تي ظلم ٿيندي ڪندي آ. پڙهيو لکيو اسان وٽ ڊاڪٽر ٿيندو آ جنهن جي دروازي کان ٻاهر انسان مري ڦٿڪي وڃي فيس نه هوندس دوا نه ڏبس. پڙهيو لکيو اسان وٽ ملٽا نيشنل ڪمپنيون هلائيندڙ سرمائيدار ٿيندو آ جيڪو لکن طريقن سان انسان کي مارڻ لاء فيڪٽرين مان زهر ٺاهي وڪڻندو آ پئسن ڪمائڻ کان. پڙهيو لکيو اسان وٽ سياستدان به ٿيندو آهي پڙهيو لکيو سياستدان اسان وٽ پڙهيا لکيا آهن نه ظاهر ۾ انهن وٽ ڊگريون آهن نه جيڪي قوم وطن نسلن جا فيصلا غلط ڪري وڃن پنهنجي ڪرسي بچائڻ کان اهي به پڙهيا لکيا ٿيندا آهن آهن پڙهي لکي اسان وٽ ملٽري ٿيندي آهي پڙهيا لکيا اسان وٽ جيڪي پاڻي جا فيصلا ٿا ڪن اهي آهن توڙي جو درياء تباهه ٿي وڃي. پڙهيا لکيا اسان وٽ سڀ پڙهيو لکيو ماڻهو آهي نه. پڙهيا لکيا ته اهي آهن جن ايٽم جهڙا بم ٺاهي ڇڏيا ڪروڙ انسان مارڻ لا. پڙهيا لکيا ته انهي دور جا عيسائي ۽ پادري به آهي جن لک عورتون مرد مذهب جي نالي تي مارائي ڇڏيا. پڙهيا لکيا ته انهي دور جا جاگيردار به آهي جن اسپارٽيڪس جهڙي غلامن کي ٽيهن ٽيهن هزارن کي ماري ڇڏيو. پڙهيا لکيا ته آمريڪا جا ماڻهو به آ جن شڪاگو ۾ ٻه لک ماڻهن مزدورن کي زنده گوليون هڻي ڇڏيون. اهي سڀ پڙهيا لکيا ماڻهو آهن. پڙهيا لکيا هيروشيما ناگاساڪي ۾ ٻه لک ماڻهو ماريندڙ جن ماريا اهي پڙهيا لکيا ها. جن ورلڊ ٽريڊ سينٽر تي حملو ڪيو اهي پڙهيا لکيا ها. هن دنيا کي جيڪو اڄ ڏينهن تائين تباهه برباد ۽ ذليل ڪيو آهي اهو سڀ پڙهيل لکيلن جي ذميواري آهي. پر هن دنيا کي اڄ ڏينهن تائين جيئڻ لائق جيڪو بڻايو آهي اهو ئي پڙهيل لکيلن جي محنت ۽ جدوجهد آهي. اڄ آئون موبائل تي ڳالهايان ٿو توهان سان، توهان دنيا جي ڪنڊ ڪنڊ ۾ ويهي مون کي ٻڌو ٿا، اها پڙهيل لکيل ماڻهو جي محنت آهي. مون کي ڳالهائڻ جي سگهه ڏني آهي هن سماج، اها پڙهيل لکيل ماڻهو جي محنت آهي. پر حقيقت ۾ پڙهيو لکيو چئبو ڇاکي آ؟ حقيقت ۾ پڙهيو لکيو آهي ڪير؟ ته پوء ان جي سولي معنيٰ بيهندي ته پڙهيو لکيو ماڻهو انهي ماڻهو کي چئبو آهي جيڪو وقت، حالتن سان گڏ پاڻ سميت پنهنجي قوم کي تبديل ڪرڻ لاء نوان رخ، نوان ڏانء ۽ نوان ڍنگ ڏي. وقت ۽ حالتن سان پنهنجي قوم ۽ پنهنجي انسانن کي بچائڻ لاء محنت ۽ جدوجهد ڪري. جيڪڏهن پنهنجي.